Déjà, on est prêt. Salam alaikum, ou bienvenue le tournoi Tanan. Est-ce que tu Plus de harara, plus de harara. Marhaba bikoum, salam alaikum l'équipe. On est là. Troisième phase. Ta tournoi ta Olympus Cup sponsorisé par IncubeMe. عندنا الدبل إليمينيشن عندنا الوينر براكت مع اللوزر براكت دي بيست اوف 1 في الوينر براكت دي بيست اوف 3 في اللوزر براكت عندنا دو ماتش تاع اليوم سي دي ماتش تري انتريسون ميرور سيمولاتور كالعاده كوسوفو مافيا فيرسس 5 نيكست ماب ولا نيكست ماتش بلوتو عندنا 15 افرج فيرسس اكس اش 2 او ولا نلعبوا في الانشنت لا فالي با تسبويلي خليها لهم سيربريز هاديك تخليها لهم سيربريز ان توكا فوالا ليكيب توحشناكم صافي لونتون ان شاء الله راكم بيان معكم كوم داب سيكسي و ايرونا رانا هنا كاش مونا الشيطان سيكسي كيف والله غير جو كاربير او كافي جي في واحد كيلو اليوم رحت وليت للدزاير جي في 500 كيلو متر راي واحد جو كافي في الدم ما يتمشي كافيين حنا ندورو بالماء كتاب كيما هذا اي مليح الماء انا عندي قرعه تاع ماء كيفاش محبوش يبداو الماتش ما على باليش راني سهلة ما غنطاكي بيان سور جوي بريزونتي رابيدمون لي جوار عندنا عند كوسوفو مافيا الترا ويكد كامل ام ان وكيكو ام 1 ام 1 ام 1 ام ان صافي حصلوا بيها ام ان ماستر ان احصلوا بيها لا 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 فايف عندنا بروف كيرا بروكسي فلوكسي دايز بروكسي فلوكسي وين بنا نشجع خويا كامل انا كوم سا سي دي شجعوهم كاع Un tout petit peu, on a quand même 12 minutes de retard. C'est le premier match. Mais bon, on va commencer d'ici peu. Un arroche, je vais m'arranger. Malgré un interview comme en forme, mais on est vrai. Allez, je te laisse, tu gères, Ryan. On va les commentaires en attendant. Ah, ok. Ah, normalement ça a commencé. Ah ah! C'est bon, ça va commencer, ça va commencer. Ma cash, oui, c'est la cash! Ma cash! Ma cash! Ma cash! Ma cash! Ma plus Ma cash! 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 Food day, Meister. Allez, let's go. Alors, Inch'Allah, cette fois, c'est la bonne. Inch'Allah, cette fois, c'est la bonne. Mazar, on est où les tics sont là? Qu'est-ce que tu as fait? بايلو كومب تاكو راهو يقول ايزي فور واسمهم ايزي فور تيم 5 فلي توكس يقول 16 12 فور كوسوفو 16 12 انا نقول يدير اوفر تايم سي با بوكو ما يتبدل لي تاع اوفر تايم وما نعرف سا دي بون اون فيغا
ça dépendra tani de kiffage paye par la suite dans les deux teams. Attends, là je me disais, il y a moins de chance de mec. Oh, on m'a rahmé tiré. Voilà. Ah, tiré. C'est bon. Zidé. Hagda, hagda, ksmani. Zidé. اللهم راني نترولي هاكي سي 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 تبان لي شغلك ترولي بيا لا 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 ان توكا سي بون ريديتهم سي بون اوكي نايس نايس توكا واش درتو بوندون هاد لابسونس توحشناكم توحشتونا وما توحشتوناش انا ما توحشتكمش نقصر والله عرسى ما مونكي دو كاست نجي نقرا شويه لي كومونتير سبايك 2K يقول اولمبوس ميراج كوب والله غير والله غير ميراج كوب صح جوغي با دي ميو يا خويا عندك الحق مي معليش بروشان ماب عندكم بون سوربريز ان شاء الله اسكو لعبوا اون اوتر ماب كاع التورنو لعبوا جو مو رابيل با لعبوا تلعبت اوفر باس تلعبت انفيرنو بالشبعه دوس دو وي انفيرنو لعبوها بلوزيغ تلعبت وقيلة وحدة نيوكا جبونس تلعبت وحدة نيوك وي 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 تلعبت اون فوا نيوك صعب عندنا شوية ديفيرسيتي ملغري لا دومينونس تاع ميراج وي وي علي سي بون ليتس جو ليتس جو فاينلي فاينلي نايف راوند اي سا كومونس اي سا كومونس افيك لو نايف راوند ادور ايا طلقوا صراحهم ليتس جو سي بارتي بور لو نايف راوند يلا قال او المهم انا راني نشوف كاع موس بطاطا ما كاش سكيم ما كاش لي سكيم اها اي سي فايف لي تديسايد C'est parti très vite. Normalement, il switchait. Oui. Stay or gay. Ah là, ça switch. Sans surprise. Alors, 2x vous ready. Donc, normalement, ça va pas tarder. كي راك تكتب لهم نوت ريدي انت راك تكتب لهم نوت ريدي كي راه ما راهوش ريدي ابارامون يا دار واش كاين ثم قيل سي بون اي سي بارتي بيستول راهم راك لايف انا كمال اللي يشري ستاف ديالو دبل فلاش سموك اها فلوكسي تايم داوت فلوكسي تايم داوت ديجا ما ديبي ماتش بوست اسكو نشوفو ان ديفيوز كيت مع لي سي تي او با بالك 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 واحد فيهم لوغا لي لا بريزونس ديسبري بسم الله نبدا مع المشاكل والله غير سيدي هادي هي غير ما ولا ما يا با ديفيوز كيت خويا كيرا الور كيرا Diffuse kit ou pas de diffuse kit? Diffuse kit ou need? And then a smoke ou deux flashbang camel? Oui. شوفوا بالك سافا بارتي يسوطيو من البالاس ولا بي اكزيكيوت دراو سموك واش حين يديرو به بداية موفقة راهو موان ان سي فري جي على شاف اي اي 9 8 7 6 5 4 3 2 1 راكم لايف اي سي الديبيوت تاع لا تروازيام فاز يلا يلا
اي عندنا فول شيلد، عند لي سي تي زيرو ستاف سا جامب اندر. شكون هو اندر يا ربي؟ ايوه فلوكسي، فلوكسي فلوكسي راهو في لا بون بوزيسيون على الايرلي بور لانسون، فلانك لي تيرو راهم كام شيفتين في البي ابس. بي كونتاكت سي لا بون سموك ان لي بو ديف لو شورت. نو لو ميتو في فلاش، لو الكيتشن دوزيام فلاش كي راه يجيب بروميي كيل، دوزيام كيل مع كيرا دوزيام نايس كيل شوت، تروازيام كيل مي اولترا تروازيام كي كيل برون من سي تخوا تيرو. كيل لهنا فلوكسي فلوكسي في راهم الايرلي مو فلانك. راهم في الابس. او نايس وان تاب اولترا ايس كلتش و با 1 في 1 1v1 او في الكيتشن ويندو اي كيتشن. توت يبرون لا بارو. ليني يسوغ بون انفو مي اوه فلوكسي تري جولي دماي شات من فلوكسي، دوماج. سيتي كلوز سيتي كلوز. دونك بريمير راوند من عند لي سيتي، دونك عندو اسي دي تايم. ان زيرو La prise ان فايف. de risque عند فلوكسي كانت فريمون مليحة. جامب اندر ايرلي فلانك البكري وان تاب سيتي شباب ورث على ات، ام سيتي 1 ورث ات. سيتي ان ميم ريسك. كيرا في السايت. وي جاب بروميي كيل فول بلون جاب دوزيام كيل ان تخوازيام كيل ما تقدرش دوموندي له اكتر. وي لهنا سا فورس من عند الكوسوفو على سا كور تابي سا كور تابي. مريحين فول اي واحد ما راح ميد. لهنا نايس بروميي كيل كيل مان بروميي كيل دايفن. فيس في ريفانش بروكسي اللي راهو يتخبى في سموك تاع الستيرز، كامل سموكينج ديجا مونتو سي فور. ريكبيراو اون اكا عندنا دو سي تي سي تي سبون و دو سي تي ريكونيكتيرو ام وان ام وان يخرج كي من لا بروند سموك ريسك. يجيب دو اي كيل. تي جولي دو دوبل كيل لهنا دوبل على فلاش. بالهم راهم سي تي سا بخون البوزيسيون افتر بلانت عند لي تيرو. بوم بلانتد فور كونيكتر نورمال. فوالا اون تخوازيام ام كيل وان ريكبيري كيل كاتريام كيل دوزيام بلانتد كيل ام وان. كاتر كيل من عند ام وان. بس يا نيكسيلون فورس باي من عند كوسوفو. هاي لا كمان يا بري دي ريسك ام وان بوش في سموك. هبل على هبل سيتي هذه هي تقعد في السايت يسون هذه هي تويتشي هذه وك هي سيتي البون موف ان فيغ ستي ان مليحة تري بون موف. لعبوها اونسومبل هو كامل على ساجو الميد سي كات راهي في الان تسمنا فاست كونيكتر بروف يجيب الكيل وكيرا يجيب الكيل دوزيام كيل تاع بروف تيكل وصاحبو بيتال و ويترا راه مخبي وحدو فوالا طاح فيرست كيل من عند صاحبو راهم ويترا بيتي للسايت دايزن ام باكي او بو لهنا ديجا 1 في 3 ام في يلترا. 3. Est-ce que tu penses que راح يباكي؟ ما راح سي يلعب على كومبليكي بي؟ واه راه نورمالمون لهنا نرى تغلق الرونده يحطوا لي كروس فاير. عندنا ان سي تي في الابس كابابل يكسبكتي على حساب لي ستاف على بالو باللي راه واحد كوتي جنجل او موان. Alors, بون عندو 55 سكوند c'est le moment de prendre une décision. Dès qu'il y a ça, et il décide d'avancer. Je suis là, خرج من الرامب. سي كونتاكتي مي اي اي فلوكسي اي كان واجد له اي ذي لوز الايكو. انا trop جو بونس يزوري rapidement joué, un peu وي mal وي calculé من عند تي سايت من عند كوسوفو سي مافيا. سا هادي هي و ميم سيتي 5 شدو بيان شدو بيان لي سايت على جدو تري بيان. سا شفنا دو اكسيلون شوت من عند بروف وي بالك يزوري بتات دو شوي بالعقل وي. Mais bon, bon round من عند 5. Là, on voit que les deux équipes ont un excellent niveau. Question aim, les deux équipes ça touche très bien. Donc, on joue full mind games. Yalla, mind games. Voilà, je match en pause. Match en pause, ouais, là, il y a un problème de HUD. رامي فيكسي وفيه نورمالمون اسافور
ان تو كا لي تي سايد راهم بالديجلز و لي سيتي راهم فول باي دونك سي عندنا دو فلاش من عند لي تيرو، نشوفو واش يديرو بيهم. Je pense cette fois qu'il n'y a pas mid control. Ma nerf. ما كاش كيفاش يلعبو بون بالاك، يخرجو يبيكي و ميد Je pense qu'il تشالنج خرج و سي بيكي تاع وميد. الويندو. Oui. اها زد تايم دوت. يدخلوا شوية الشورت ولا الكونيكتر. وانا يقول ادمن انفوز كيرا يقول جامي راح الكونيكسيون ولا مي لا با جامي ديكونومي. اه وي وي مالوغوزمون راحوا دراهمو ان ترك شباب بزاف. اي وي اي وي انترك بوكو با أمون يقول لهم good luck good luck et ça commence alors est-ce que رايحين يديروا واش قلت نو راحوا زوج في سي الميد سي سا تشالنج وي وي ميد. وي انا لا سموك تاع الكونيكتور سا ايشانج دو تير كامل 66 اتش بي ام 1 بالتايمينغ ام 1 سيكي اوف نايس والله تايمينغ. اي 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 ريكوبير لا كار يسفوفيل في الا يسفوفيل في الا لي تيرو خرجوا من الرومب ديجا ايزون بري الاي واحد في السيكي دايزن كان واجد له دايزن فلوكسي من كيل وين كي بون دو كيل دوزيام كيل من عند دايزن معليش نيس استنيكو مليحة نيس ايكو مليحة كومام ايزون يو دي كيل الوغ سا باي دي دو كوتي هنا نشوفو بالك سيرمون سموك ويندو أبار ويك عند طاح لي على تيرو. شوية بار خرجو اه رابيد مون اي مون اي يجيب اي اي نايس شوت. لان نطيس ستوندار اي جيب كيميس في ريفنج بروكسي كي يخرج من لا سموك سي بي ديجا 3 بي 2 زوج في سيتي اي بوشي بريس دبليو ام 1 ام 1 ام 1 اون فاير اي بوشي بزاف ام 1 نو اه يلي شو كيرا وحدو في سيتي انا افي تروا لا موليت فورسي لا فلاش لا فلاش مي يا بيرسون تماك وي ام 1 كاتريام كيل سي دوزيام كات كات تاعو اي نحسو بلي راهو فريمون اكسايتد بزاف ام 1 ماشي مال في بوشي ذيس ماتش والله سي سي مال في بوشي كوم مي هكذا داخل بحرارة راهو اون فاير راهو بالحرارة صافي بليزير نشوفو شوية لاكسيون الوغ انستا من عند اودرو راهم رايحين زوج في الميت ام وان ويكيد كيرا لي طاح الاندر بي راهي كلير قام داخلين كيكو يجري قام داخلين يجرو الا ام وان سمعو يسمعو بدي نحكمو البي ام بدي نحكمو البي دو بلونتي J'ai pas compris où je vais dire Floxy ou je vais dire Flo. Floxy ou Proof. حابين يكسيت فراغي و بروف حاب Oui, c'est يسيفي حابين يغارديو لور جيلي بالك Effectivement. يفول فيغ مال ليكونومي تاع لي تيرو. انا سا سيف اوبس ça essaie de jouer safe. La galta c'était qu'ils ont laissé le B open. C'était pas. Ram Eko, je roule si si y a oui bête. Hal vient on essaie le labo arraché. Ram il labo al A. Les terroristes ont pris l'occasion après le B.
هنا ويكد يفيد 003، مازال ما تلاقى بحتى واحد مسكين. ما واش تلقى بيهم انا لافاس سموك في الويندو، بروكسي بالبيك من الكون، مي اغيان فلاش كون. راهم يزون بخيل. اوه ام وان وشو يدير وش دي. اي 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 كيكو ويكد كي طومب من الرامب على C'est تايزن. الترا فلاس بوك اللي سي تخون تايمينغ يجي بانكي، il a pris le peut-être un kill. deuxième Est-ce qu'il y a un deuxième c'est kill? qu'il y a un Non. deuxième mais non Attends, Kamel 1v4 Kamel a un back heal ups. Est-ce qu'il va jouer à shift? Oui. Qui est là qui Alors, la revient bonne en rotation parce que c'était denial A complètement. Oui. Khala un autre CT Willy côté B. Ah ah, laga. 1v3, faisable, faisable bzaf. Faisable, faisable, faisable. Surtout qu'on a Dyson Rahu Bait, Rahu Fil Palace, ou Endno Proxy. Ah ah, on a perdu la cam. Allô. Allô. Caméra, allô. Arrêtez la caméra, arrêtez. لهنا طاح هبط في الساوند، مد لهم ساوند كيو سي تي، راهم واحد في السايد والاخر في الكيتشن يجيب الكيل وجاب لهم فوق الدوزيام. يسي كي ان دوزيام يسي في ليكيب كي راه كيبخون الكيل 4-3. كاين ان جوار اللي خرج، ايزون بيردو ان جوار، حنا اون بيردو لا كاميرا. حنا رحتنا رحنا تكنيسيان تاع الكاميرا، راح لنا ستيفن سبيلبرغ. كيفاش نديرو دوكا ماتش اون بوز؟ اه باريش انا نستناو، انا مو نستناو جاتون كي يجي جو بروفيت بوغ الي مالونجي. شفنا واش راهم يحكيو في تويتش. غادي نشوف هم يهضروا ام وان، يقولوا خاوتك بالعقل عليهم. صاي سي دونكوراجي ويكد عند كي ام وان مود زوراكس. شفتك راهم في ميراج. اه ميراج، زورك سلعب غير ميراج. كاش كيفاش بصح عندي لي بوان تاع اولمبيس ما قدر ندير بيهم والو. على كل حال عندي 10000 بوان تاع اولمبيس في بي. دونك سي لا تخوازيام بوز اللي عندنا في هذا الماتش. معليش نتسامحو، معليش معليش رانا صابرين رانا معاهم. كيرا يقول صاحبي جامي راح تلعب كونيكسيون اكس دي اكس دي. ماشي باين عليهم صاحبي انا هاد لي بوز هادو، متى واحد موالف تروح له كونيكسيون. اولا شو اختاهم والبروف اسكي ولات لنا كاميرا ولا ستيفن سبيلبرغ ولا ما مازال ولاش مازال ما ولا ناش ستيفن سبيلبرغ ولا ولا نو؟ شوفي درجة سي سي نو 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 ما ولاش. هم حابين يلعبوا هم قاعد يكتبوا امبوز مي مالوغوزمون كاميرا ما انت من تسنى الكاشو. وخاصنا ستيفن سبيلبرغ بالعقل. الحين يبدو كومم سون لا ايوه كاميرا. وي وي اي معليش نكومونتي ولكم صوالكم. كومونتي ولكم سون لا كاميرا دي هي تقلقوا تقلقوا اقدرش يدي صبروا اللي هنا 4-3 سكور تري رابوشي سا برون الميد، راهم يلعبوا على الميد كونترول كامل بالمولي. ام وان راهو بالسي 4 في الرامب او حاس سي 4. اسكو راح يبوشي راح يبوشي الرامب كاين سموك؟ نو نو بروبابلمون با. دايزن راهو كيبي الامبليسمنت تاعو ماشي. Je pense qu'on a perdu Sixi. Où est Sixi? Mais...
كتاب الكوتي في عندنا 4 في الميد، راهم 4 عند لي تيرو في الميد، ام سي يدخلوا شورت، ويكيد راهو اندر ويندو، وام 1 راهو بالسي فور في الرامب، كاين ان سموك اسمها غير مور لا سموك، عندنا فيرست كيل من عند بروف، والسكند كيل من عند فلوكسي، دوزيام كيل من عند فلوكسي، ما شافش السي فور دايزن يغوفيان. Ah, 1v3, 1v4, Ultra. Deuxième kill lane, Ultra. Est-ce qu'il y aura le troisième kill? Non, malheureusement. Cluster Ronda. Cluster Ronda sans Sixy. Sans l'Ochartan. Sans caméra, man. Sans caméra, man. La caméra, man. La caster. Année ou l'été, c'est bon. Alors. Kosovo Mafia les Tahu Echo Durka malheureusement. Durka malheureusement. Alors je suis une de l'Echo. Et la Camelou M1 tout le mid. Toujours ça essaie d'avancer côté connecteur. Ça essaie d'avancer. Là, la Camel Catwalk. Mais je fous, je can voir. Aïe aïe. Il n'a pas check. Premier kill, maintenant de proof. M1 Rahu, Ender Wind, kill, proof second kill. Voilà. Last round, très rapidement. Naqd lhta wahed f city. Ou l'économie ta'hom, ça va. Ça va, ça va. Pas si mal. On a full buy, awap men and camel. RP qui top mid, RP qui mid. Ou Dyson, voilà, tâche. Est-ce que vous laissez la caméra? Non, pas encore. Et la push de Kiku de l'Ender à mon avis, à votre l'Ender. Wicked de Ultra au middle, Wicked qui essaie de rentrer dans le room, et la Kamel Ferram, ou M1 derrière au Trill A. Il se fait tuer par Floxy. Kamel qui a son revenge direct ou Ultra, Ultra direct revenge. Est-ce que j'ai l'arabe Kira sur le jungle? Kira et Kamel City qui revient. Wicked lui, j'ai le premier kill. Très important. J'ai le premier kill, Wicked. Très. Aïe aïe aïe. Hey là. Je suis vraiment قاعدين Ultra ou Kira, راهو قاعدين. Amis snap. Amis snap, عندنا كيكو اللي راه يجيب سي فور للاي كيرا. اسكو ويكيد راح يجيب الدوزيام كيل تاعو؟ ويكيد دار الدوزيام كيل. ليتس جو. ويلكم تو سكور بورد خويا ويكيد. ويلكم تو سكور بورد. يلا يلا ويكيد اسم. علي ليتس جو. بالك تو كي يدخل في الماتش خويا ويكيد. Pour l'instant, les City, Garami Lagoon, les gars, plus ou moins équilibré score de home. Oh, maintenant. Adela, Ultra ou Kamel? Ou M1, oui. Kiko Kamel ou. Wicked. Là, on a sa fast palace ou fast ramp. Adela, Tyson, mais l'under palace, là, où le bout? Il se fait check ou M1 il jib deuxième kill. Là, je suis à la rousse. M1 il est retire, ça. Zouch, le City, M1. Ouais. Qui a récupéré Kamel, est-ce qu'il a fait flash voilà, il s'est fait flasher plutôt. 3v2. I'm le ramp. On a fait plein de belles couettes et il est connecteur, oui. Très joli. Mais Kamel, Allah fait. 5-6. Très équilibré, on a face smoke window, on a Kiko normalement. Ou pas, battle. Ou pas, battle. Ok, là, il y a B, les CTR ont Echo, on chauffe Balak un stack, un gamble stack. On a Chama, on a Rahu B, les CT. Ou pas, Rahu A. Rahu. Et là, on a le Kosovo Mafia, Rahu B, direct, le bon call. Même Kamel, ou Ptaur, ou Rahu B, il smoke il a des shorts. La tour. Ok, window. Ah, qui prend le premier kill, il récupère une AK. Le USP, Ultra récupère direct. Wicked deuxième kill, mais il se fait revenge par Floxy.
M1 يجيب الكيل again الريفنج على لي فاست ريفنج. M1 راه نايس شوت اولي بزكسي لون شوت. 1 في 2 سيتويشن من عند M1 راهو مور العرسه ادوارد. دوماج الافتر بلانت ايسي ان اكسيلونت ايكو من عند 5. انا افتر بلانت شويه متحمسين صافي بيت ميغ مي جوي مي كو ميم سا ايتي بيان جوي. دوماج كي ولات لنا كاميرا. نو مازال نو مازالنا سون كاميرا معليش. دي فوا سي ديكالي على بالكم حنا واش رانا نشوفو نتوما واش راكم تشوفو في ستريم سي با لا ميم شوز اكزاكتومون. لهنا لا فاس سموك ويندو من عند ام ام بارادير مولي بروكسي عندو الكاب عليها صايس دوال بانك يطيح 50 اش بي مين وايل فلوكسي اللي يجيب الانتري على كامل في الرامب. انتخ تون كيكو راهو ايسي راهو اندر باغ كونتخ وي راهو اندر. راهو ici il rejoint ses amis في الميد بالك يدخلوا الكونيكتور. الهاكيرا راهم بوستي فوق البوكس بوستي على لا سموك ما تجينيش تري بيل سموك مي كون سافا با الجيني سبرتشن سبيكتيتي وي سا رافو تاع سي 4 طاحت على سمعوا يسكوبي يلسك يا ينوب مد لانفو خاوتي ما تبيكي وش كان اوام كات وورك مولين او اولترا كملو اولترا يسي يجوز شورت شبنس يسي يروح شورت شبنس اسخلا ويكد يجيب الكيل على فروكسي في الرامب ميس في غيفانج من عند فروكسي كيكو راه داخل كونيكتور. وي وي لا سا في باسي شورت دي دروفنيغ مي لا ترو دانكلاتشيك على بالك سا فايت كومبليكي بعت با اترا بصفر بصفر لا لا بروف. او لا لا دوماج هيز فيري لو. لهنا 22 سكوند كيكو اون بوزيسيون فري كومبليكي لي سيتي كامل ولا ولو الا جاب طحت لافو تاعو لي سيتي سويتشا واه اون سكوند اي سي بروكسي اللي يجيب الكيل 8-5. لهنا ايكونوميكمون كوسوفو مافيا راهم عارفش ملاح كان غير كيكو فورسا شرا كيكو فورسا شرا سا فورس سا فورس من عند كوسوفو فورسا عندنا اون واب من عند بروكسي اي سا فورت كو ميم من عند لي كوسو لهنا فول ستاف من عند كامل الى ميم با اش بيستول فا فول ستاف شرا سموك و دوبل فلاش فوالا سا سي بروند لو ميد لهنا كيكو من الابس سي با كوم سا عندك ا 4 جو بو با تشاب بزاف انا لا دخل كونيكتور بروف اي سي ان فلو ولا سنف 5 سي رابيد سي رابيد. Ils auraient dû, ils ont dit la bouha slow, ils tradent ou l'aka. Non, non, même pas, même Moulaka, tu peux pas te permettre de battre Moulaka avec quelque chose d'app si j'ai l'air un appa. Armi l'aka, le brin de Moukhdar, ou l'aka. À mon avis, t'as ou chouchouya, à mon avis, qui coûte à ouch. Ou la t'as ou chouchouya, ou ils ont pas tellement calculé head around. Mais normalement, c'est pas. Ils ont pas l'habitude de faire le genre d'erreur. Allez, je balèque qu'ils sont sous pression. Ils sont sous pression, non. Floxy. Directement short room. Rahou short room. M1, petit Floxy. Est-ce que Rahi Kim le Dyson? Il tire un autre kill. Deuxième kill. Kiko qui le rejoint, c'est fort. M1 Rahou déjà fait ça. Il se fait tuer par Proof. مش شورت بروف على باله من شورت روما راهو اوار منها ويكد ديك با راهو يسنى فيه اولترا ثاني على باله راهو اوار منها ايوا راهي بخون الكيل سا روديريج بي عندنا كيرا من الكيتشن سناي بخون الكيل على الاولترا نايس شوت لهنا ويكد وي بخون دوزيام كيل ويكد ايوا علاش كيكو راهو مولي عندو كيل بانت لانفو تاع الدنيا راه يسويتش دو كان رفد الام 4 سي 4 تولي للا يسفي سندويتش البروكسي
كامل راهو كلير الاي وراهو رايح ديريكتومون للجنجل يستنى في بروكسي يولي كيكو راح فوالا يبلونتي في الا ويفون اتوندر فوالا يفون بروكسي اتوندر انتيليجون يلي سي دو ريديريجي من الشورت بلاوا بتاعو للشورت كاباب لي كاتشيه اوف جارد. لا اي وي اي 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 شونجمون دو بوزيسيون تري انتيليجون لهنا كامل في الويندو يلاطون يلا تون لهنا المايند سيفو راهي جيمز سمعوا مبلنتيا باللي دونك هبط لازم تايم فوالا ساي سيت بيك اسمعوا اسمعوا سي بون نايس افتر جولي بلانت مات راوند جولي كامل راوند بروبر لا جو انتيليجامون هنا بروكسي انتي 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 9-6 سي تري رابروشي سي اسي بلين دو بلوت تويست هاد لا ديرنيغ راوند لازم لي تيرو يدخلوا في الجيم تاعهم لهنا ويكد بدا يدخل في لا جيم كيكو مازال وراهو يفي دو 2-12 سي جيم كومبليكي ليه كامل 6-10 مي بار كونتر بونس كو ملقاش ام روحو 1 و بزاف الترا كيكو راهم اون فاير باسكو سي ان جينيرال سي ان جوار كي بوش بوكو مي هاد المره ام 1 اللي راهو يبوش بزاف و جو تروف كو كيكو نا با فريمون سا بلاس اوتون كو جوار لي بوشي و ميخلوه بزاف مع الاخر مع سي فور ce qui fait qu'il n'arrive pas vraiment à faire les kills les moins fidèles. Ouh, oui, qu'est-ce de... La règle, la règle, la règle. Tribunal, la caméra. Allah. Allah, qu'est-ce que c'est عندنا كيف كيف فول جيلي من عند يخدم البوست كامل صاحبه عندنا تيم 5 بس سيغمون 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 راهي رايحه تسبليت راهم حاطين اندر اندر ام 1 راهو في الويندو راهو يستنى فيهم ام يشيفتيو اسكو ام 1 راه يشوف البرومي او يشوف الاول كمل عليه ام دخلوا له كونيكتور كيكون كي غامل لو كيل بالا كي تجيب ان دوزيام كيل نون دايزن اي وي كد من الشورت كي بخون دو كيل راهو في طن سي بون بتيت ان تخوازيام كيل نون سي ام ان ام وان اللي يجيب ام وان اللي ريكيبري ديرني كيل صيادة ماستر ان ابارتير دو جوردي انا نعيط لهم ماستر ان تبقى ام ان ام ماستر ان ام وان ام وان ماستر ان خليه انه تمسخر مانش انت مسخر سيد ليس ابن روحه ام ان ام جلي يولي ام دوكا هنا نشوفو عندنا ان تك ناين و ان ديك عندنا براتيكمون فول ستاك في رايحين للبي عندنا دايزن راهو يستنى في الرمب يافونسيو تخي تخي دوسمون تخي برودامون كامل افيك سا نيد اي سا فلاش البيك عند كامل كالغي شوت يجيب ان سول كيل برك ام وان راهم وراهم يغامن كيل ويكيد يكبري انا كيل دايزن راهو وحده في الرامب راهو داخل الاو مالو غزمو سي فور قاعلة بهم لي سي فور راهي في البي او جا كاميرا مان مرحبا بك ستيفن سبيل صباح اي وليت كاميرا او جانا ستيفن سبيلبرغ جانا ستيفن سبيلبرغ مرحبا بك مرحبا توحشنا توحشناك كنت انا ما قدرش انا نكاستي وندير الكاميرا درناش ما قدرناش صعيب الكاست بالكاميرا كنت نكاستي بالهذا انا ما اكذبش عليكم ماما انا ما اكذبش عليك لا ميم شوز الوغ عندنا فول باي من عند فايف رايحين نلعبو بخاتيكم ميم شوز اباغ كو كونترول هنا ام 1 عم يديرو البوست تاع الاندر دايزن كيل دو كيل من عند ويكيت من البوست لهنا الاندر يجيب بالك تخوزيام كيل سي بون يدي شو دخل في الماتش ويكيت بروف راهو راح يولي نو مالوغوزمون صيدو ويكيت دايزن سو روتروف سول مع الاخر يغامل لو بخومي كيل تاعو راح يتلاقى بام 1 دونك با تخي لونتون في فلاش و ام 1 يجيب كيل جولي جولي فلاش انا تعرفوني نحب بزاف لي فلاش فلازيغ
الوغ كون باين من عند كوسوفو مافيا كانوا خاسرين الفيرست هالف ودوكا راهم يغومونت لا بونت بيتي تابتي. فايف لازمهم شوية طون دادابتاسيون باش يتفكر في شي لعبو 57 ابارامون. توجور دايزن في الرامب ان شونج با دو كوتي. عندنا بروف وكيرا حابين اندر وفلوك فلوكسي رايح للباراس. من وين جابوا الانتري على دايزن في الرامب؟ ام 1 اللي خدم البوست تاع الويندو نايس. يلا فرانس نايس دون باي هيم مي ريكوبيري باغ بروف. انا يطيحوا ان في كارت ايكو سون سيربريز. فروكس راهو مخبي في 400 كيلو. ايه هكذا خلصت الروندا. عندنا فروكس راهو يشكي من البينج و ام 1 قال نايس شوت البروف. افكتيفمون تخي تبدا بوتر هاد المرة دايزن او رايح معاهم البي ما رايحش يقعد في الرام. سي بروف كي va prendre sa place في الرام. عندنا فلوكسي و دايزن حابين ديريكتومون اندر اي بالك طالعين كونيكتر. بون جو ستاف هاكاك حابين يفورسيو الاندر راهم خارجين من اندر. من وايل بروكسي بلا واب يجيب الكيل ديالو عم يدو الميد بتي تا بتي لي تيرو. فايف يخدم على الميد لي شتاف تاعهم راهم يروحو. اوف لوكسي نايس شوت توجور في الاندر. عندنا كيرا وبروكسي في توب ميد يسوي دايزن يسي يدخل كونيكتور. على صابيك من الكونيكتور من عند دايزن صابس. عندنا كيكو راهو وحدو في الأو. كيكو راهو وحدو مازال ما يبانوش بلي راهو في الابس. سيكات مازال ما طاحتش مي يكسبكتيوها يتشيكيوها هم قاريين له حساب. فوالا او بروف راهو رايح عندو مخبي مور العرسة او رايح عندو ما تشيكهاش بيان قالهم راهي كبير. ما تشيكهاش ما تشيكهاش انا عندو تايمينغ عندو انسين تايمينغ سكوزاب فوني كيل دوزيام كيل. اسكيلو غادي دوزيام كيل. اي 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 طيح ديريكت. معليش سيتي كوم بيان جوي افي ان بو تايمينغ تاني ما تشيكهاش مور العرسة خبالو. Mais c'est Five qui prend la round. Alors, où est-ce qu'il y a des roues de round, les Five? Là aussi, for 50 spawn. Ah, nice round. Récupérer les entrées de Wham 5. Ou la bo. Ma bad. Dakhlo 1. Meanwhile, Audou là, fait le contrôle de Wham Dyson. Fait un pied sinna. Nice kill, fait le mid. طاحت لاوا بورا. ام 1 طاح ديجا بور لانستون سي 5 في 4 ان سموك تاع ويندو. فوالا سا ريفانج دايزن من الرامب كان يستنى انا بروف كي روفون فيغ صاحبو بروكسي مي تريفانج ديريكت. فوالا سا ريكوبير سي 4 فلوكسي راهو اف كا ابارامون. اي دون نو راهو في الرامب راني نشوف او يسنى او يسنى في الوسمو او يسنى في الكونيكتر التايمينغ ديالو. اي صار جروب او عندنا كيرا راهو ديجا في الكونيكتر ما على بالوش بلي كاين ان سيتي في السيتي. اه وي لاغا هذا وين وي وي شي قلت لك مقبل بلي راه لاغي مالوغوزمون يسنى يسنى يحضر شي 3 في زاب عندنا ان سيتي في التيكت يسنى. راهو 101 بينك بروف بور لانستون 35 سكوند 34 لهنا ساوند ريفيل سا سموك سيتي سا فا بلونت سا بلونت تري رابيدمون سا روتيت من عند لي سيتي. او سمعو او شافو او شافو مقاسوش مقاسوش رحتنا الكاميرا انكوغ. اها رحتنا كاميرا وراح راح لهم جوار لهنا فايت في الكونتر يجيبو خي جولي كيل من عند ويكيد
طاح ديجا دايزن ان في دو لا بون مولي. Ouais, اسكو عندهم ouais. ديفيوز كيت؟ كاين ديفيوز كيت. فوالا Un diffuser ça a où été Dyson il a diffuse. décidé de save l'AK Tao. Oui. Déjà qu'ils ont un joueur Nakus, ils ont Floxy il est là? Non, non Floxy. Non, Floxy il est là, oui. La caméra out ou let's non. Alhamdoulilah. Alhamdulillah. Guys trouble connexion malheureusement. Oh là, Floxy. Alors ça s'annonce 11-10 à la faveur de Kosovo Mafia. Match très très serré. Ah, ça fait plaisir. Il y Ça a fait un excellent plaisir niveau. de bonne tactique. Alain Chfou, la Shpab. Aim Shpab aussi. Dommage pas que la connexion aura Oui, sympa chouïa. On malheureusement, aurait aimé le connexion est chauffe. faute. Ramgay de ping, Anna Dyson raho déjà 120 ping, ou prof, Tani raho d'or 100 ping. Ah, snow. Kamel raho ready, c'est bien ready. Caméra Z, ça reste non? Les joueurs Ta City sont ready, Kosovo Mafia. Mais à mon avis, les joueurs Ta T-Side, les 5, Maram, je l'ai dit. Parce que le ping Ta Hammer, ils pas qu'ils ont, à mon avis. Tixi Rakmayo? Oui, je suis là. Belle erreur, nice. Ah, oula de caméra, ça fait plaisir. Alhamdulillah, vous laissez ma caméra. Ok, Alors, on ça a go A. Match is smoke le imposed. window. Peut-être fille Wicked Fujaratu. Wicked qui repart le connecteur. Là, on a été Floxy. Ah, Jabou tu l'intérêt de Tahom. Kira Blawa Aïe. pour le mid. Dyson qui va récupérer ses forces. Alors, Ahmad, Avant c'est Black Proxy full under. Ouh, nice shot in M1 short. qui récupère le kill d'Akira. Proof qui essaie de prendre le timing, même shot là, hop, il jibou. J'ai Wicked les qui kills push main le de under, Ezra. C4 وحدها في top mid, عندنا Dyson. Dyson وحده. Ah, la flash Full qui perd. blind. Full blind. M1 il push, il blow up. Il يرمي le up. ويعاود يدي الاوب 27 كيل من عند ام 1 مهبول مهبول اللي تري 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 شو راهو راهو اون سخون راهو فاير هارد كاري ام 1 راهو او بسرابت ويكد ديبيوت دي جيم كومبليكي مي عاود ولا تري سوليد في سيتي سايت تاعو كان هنايا لي كي ليكيب كروسون تاعو لي كروسون صحقاتو انا ça va partir sûrement واحد ال A execute. بروف راهو رايح وحدو راهو حابط اندر اونتخو تون اي راهم فالورك فريزين است كي فون سموك لهنا ام 1 لا ليني راهو نو شادها. سيل سافونتور ترو بروف في البي كابابل يطيح. واش ديسيدا يدير؟ راهو اندر راهو يفونسي بيه. Anyways. Anyways, Ram Frisian, petit spawn, flotti Awa A Rahou. execute. Il se met le fichier troll full aid. Là, on a un sandwich qui Premier est kill terre. net, Floxy qui prend Floxy le kill récupéré blow par up. Ultra, double kill, Floxy Floxy, deuxième deuxième kill. kill, bull AWP, chips. Ça plante déjà net, Floxy, il Oh se le fait wall tuer bank par that wicked. Wicked. Through the smoke. شكون فلاش ويكد درك؟ نو نو ساوند كيو تاع عرف يسبري ويكد لا كي بون وان ريكوبر وي لو اللي جابها. اي لاست بوزيسيون از نون سيكاد داون 30 سكوند فلوكسي 1 في 3 سا مولا غيتر واه راه كومبليكي. مولي للرامب ويكد غير راه سيفي راهي حبيبي مي جبونس با يخليوه يسيفي ويكد ديجا هنايا مخليه 70 واش ويكد مانا. راه ديجا مورا
Aïe, aïe, aïe. 13-10. لهنا في لوباي من عم عند رايحين يجريوا، عم ديتيرو رايحين يجريوا ساكو دايركتمون. عم ساكو بوشين اندر، وين سي بون اندر. ليزر اوكي شوية. بروكسي كي رومونت عندنا امون بالاو بي سنامي، ما على بالوش بلي حتى واحد ما راح يجي بوغ سيت فو. خلاص سافونتور شوية في الميد لهنا انا كيرا كيرا حتى راهو الباناس يتفهم شوية، كامل راهو يسمع فيهم بلي راهم جايين ou pas. C'est ça. Et voilà, il tombe. Kiko est tir Kira. Kamel fait le cas. Bonne position là, bonne flash. Profite, tir. Les Daisy qui derniers, je va pense, ils récupérer ont la une idée de les ramber. Il y en a défense. Oui. Kamel, il risque de se faire surprendre. Voilà, il dit 2 kills, nice shots. Ouh, double kill, man. Luxi. Mais ces 4 est très en retard. Très en retard. Elle a été Cipher. Est-ce qu'on peut voir Cipher? راهي كوتي تلفزيون راهي تافونسي بلا Oui, عقل بلا عقل. oui, لهنا عندنا لي oui. Qui تيرو gère فان لي Cipher? سيتي جبونس سمعوه. لهنا Souvenir, لا واب ده largement ام 1 لا souvenir. واب لا واب الو الو لا واب ايه لا واب تجيب الكيل طيح سي Oui, 4 M1 qui est boosté, qui est toujours boosté. C'est 2v2 pour cette fois-ci. Proxy planté directement. Marahlouch, gars, couche comme la recherche. 14 secondes ou déjà le push t'as ultra. Ultra لهنا push فلوك سي راهو في directement. الكيتشن 1 في 2 ما على بالوش نورمالمون على بالو يدوا له الانفو غير اذا لاقا اي ثينك لاقا Laga, est-ce que Pau il lagui? لاقا ان لو كي فور هيم Aïe, دوماج سي فريمون دوماج لا معليش. كونيكسيون Almost, ils ont presque fait une belle récupération. Mais malheureusement, lag. ان لو كي Aussi, Dyson Bucifer qui est en retard. Ah, c'est quand les positions Compte t'as dès le début. bzzf en retard. Oui. Dare timeout. Probablement, je suis fixé connexion la team 5. سويزور راهو في الشات صح اخويا سويزور واش راك لاباس لاباس سويزور. فلوكسي راهو غير ديكونيكتي ابارمون، يلا دي بروبليم دو كونيكسيون. ام وان ي دوموندي اسكو راهي تروح لو كونيكسيون من تيم سبيك ولا غير من سيرفر. دونك فلوكسي راهو عاودو ولا وكيرو يقول له بلي راهو يتروح له كومبليتمون لا كونيكسيون. كيرا كي بريسيز بلي جامي فلوكسي راح له كونيكسيون، كو جامي صرا له هاد البروبليم. ان لوكي برو ان ابارامون ان لوكي لوكي براطان ان لوكي. سا اريف هادي هي المكتوب. كاتورج ديس انا فول باي عند لي تيرو اون واب عند بروكسي. بروكسي كي بوش فاس على بروكسي كي بوش توتالمون ديريكت في شوط راهو يدري سبي تشوي باغ اوترا اسكي تي بان دوزيام كيل نو كي تو ريكيبيري دو ريفنج. لي تيرو اي اي كي تجيب دو كيل كامل نايس شوت راهم مود ليكيداسيون في توتال. تخوازيام كيل من عند كمال اي تخوازيام كيل من عند كمال. بروكسي سي ريكوبيري كيلكو كيل او بتاعو يجي تاعو ويكيد تو تويت ريفنج بار كمال. يلا لا بوبل 4 كيل سي 15 10 من عند 15 10 يكونتينو دون لور بوسي تاع الكومباك.
and lucky for them five vraiment les disconnect hadouk Five ou la connexion les dertum malheureusement. Ouais, pas smoke window. Mais en même temps ils prennent l'avantage de la connexion des Kosovo mafia. Enfin, Yaktivio il avoue très agressif. Qui s'en rush pas pour le dernier round. Nanakiko il prend un kill, wicked skip kill. Kiko deuxième Donc, kill, terre, la bonne molette déjà 2v4. Wallbang. Ça fall back. Full back vers B. I think que c'est meuhom. I think oui. Que la belle homme raum zouj. Amtalen, top mid, il revient. Wicked et Woodley. Et Snuff short. Mahakimine leur position initiale pratiquement. Elle n'a qu'à me les bouger, je suis à Bzef. Raho. Pratiquement. Ah oui, Raho. Donc il a rabé le mid. Il récupère le kill, il y a de le connecteur. Il a qui a Raho boosté pour le Ender. Alors qu'est-ce qu'il pourra faire? À mon avis, de préférence, il y a le B. Mais Huam à la balouche, il y a déjà de la taf là. Et qu'il y a une réelle week-end ou le B. Il trouve le connecteur, il trouve Kamel, Kamel Smao, Chafo. La bonne il flash. Le flash, c'est top. 16-10. Dommage, on a eu la guerre d'Artlich. La guerre dommage et la connexion, c'était un très joli match. La Gachuya. Mais. Il y a eu beaucoup de disconnect. Ouais. Même Nand a la caméra disconnectée bzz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 z
deux cousines. Attends, à la fin. Ça fait plaisir quand même. D'en analyser ou la kiffa? Ah, tu le fais toi, petite annonce. Ah ouais, t'as les indices de la mémoire. La reine, c'est, je te Elle a jure que plus j'ai ou oublié. moins les rayures le poisson rouge à l'IAMET, à côté Arfo, après l'accident et tout. Bon. Allez, on va analyser. Allah, l'analyse. Pistol round. Premier pistol round, rapidement. Alors, est-ce que Bethlehem la map, c'est bon, on est là. C'est bon. Tu touches pas. Je touche pas là. Alors, ça te trabarque. Ah, t'sais, j'arrive pas à écrire. خلاص راه ما نسطوش واحد برك يكتب Alors, pistol round, où est-ce qu'on a? Qu'on a maintenant, site, c'était qui les rapporte rapidement l'underpass? Qui a c'était un très risqué. Les underpass. Meanwhile, non, c'était pas Kieran, si tu connais. C'était ça, non. C'est Kira qui a Deuxième, récupéré c'était trois Naya. kills fait le bench. Mais je prends un Si tu te total. rappelles Ah, bien. mais je... Ah, sexy? oui, c'est ça. C'est ça. On avait le full exécution. Oui, full execute, fait le B. Le smoke, les. Avec Kira et au début vraiment je roule sandwich à gauche Sandwich, mais quand même, il a réussi à avoir trois kills, les deux premiers kills, ensuite un dernier kill. à moitié blanc j'ai le premier kill tao bada deuxième kill c'était vraiment on a eu early flank d'acide c'était très risqué ou mais c'était intelligent.
ايس كلوتش تاع اولترا اونسويت واش درت معليش سيكسي نسمعك تلاقي شويه كي تكتب او ميم طون دونك دو الله غالب لا كونيكسيون دو بريفيرونس اسمع اسمع دو بريفيرونس tu écris ensuite tu parles parce qu'en fait كي تكتب او ميم طون تهدر تلاقي دونك جو تي كونساي دو ترسم ومن بعد تهدر دو بريفيرونس اي اوكي هكذا ما تلاقيش نورمالمون اوكي يلا دونك كملنا بيستول راوند سي سا Donc dans le reste dans le reste on a vu une les rounds que Kosovo ils ont gagné FT site تاعهم on avait un M1 un M1 on fire TGV M1 mot TGV يخرج من premier round de battle pistol si tu te rappelles bien entre directement le jungle malgré la smoke دخل directement قتل بالماكتين قتل تاع ستيرز وقتل باقي الواحد اللي كان في الجنجل دونك دار دوبل كيل بعد هبط من الكونيكتور ريكوبيرا الام 4 و سي 4 كانت بلونطي عليه وزاد ريكوبيرا دو كيل سي تي البرومي 4 4 تاعو اكزاكتومون هبل عليه سي البرومي 4 4 تاعو انا جالي بارلي دي باي راوند ديريكت بلي كلي راوند وين كوسوفو يزون غاني سيتي دي راوند وين ام 1 وانت فول بيرزيرك بيان سور لي تيم تاعو تفلاشي لو ديغيغ توجور دي بون لي بون فلاش لي سموك يتحطو في بلايصهم اي ديغيغ ام 1 بلي فلاش يدخل اي بيك وي لاغريسي حتى يلحق حتى نسيتي سبونيا غريسيهم big aggression ensuite malheureusement 5 derrière on a vu un jeu très très classique Cityside mais ça c'était suffisant ils ont quand même gagné ils ont déjà boutalou 9-6 malgré 9-6 qalila chouia 10-5 qalila chouia 10-5, il y a des qui à mon avis. 10-5, c'est pour moi clé là, mais c'est équilibré. Bon, c'est tu joues contre équilibré. Une équipe respectable à ta coup. 10-5, oui. 10-5, c'est strict minimum. 9-6, c'est avec, un peu... Avec Shouya, c'est chaud, Lick. Oui. Surtout Pistol Round TF5, on a vu Hamboy Dorlo, Milk Connector ou دار لهم وقيلة سموك من البي شورت اللي بوشا موراها ويكد ديريكتومون و اون افي ام 1 ام 1 سوليد في الاي سايت و كيكو لي دينايا ديريكتومون سبليت تاعهم بيكا من البالاس جاب لهم الكيل و تماك ذي كود دينايد و بيزيكلي هربوا لهم كوسوفو مافيا و بلوس ذي كود ان لوكي كانوا يديكونيكتيو ذي كونيكتيو لهم ا بليزيور ريبريز Et Rahat Khlas la map 16-10, c'est ça? Ou la 16-11? 16-10. Voilà. En tout cas, voilà. Donc, nous avons dit que nous avons une petite interview avec Kosovo Mafia. Il est là. Il est là. Il est là. Je pense qu'Amel est déjà là. Il est là. Il est là. Est-ce qu'il est là pour faire l'interview ou il est là pour M1 ou quelque دوك نشوفو وي وي نهبطو
goes till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on السلام عليكم رو رانا ولينا رانا جبنالكم كامل بوغ لانترفيو. كيفاش كامل؟ صافا كيراكم؟ والله الحمد لله. يا بنت جيم رانا ملاح. بيان بيان صافا. يا بليها ياسمين فاسي. إليك يا الحظ. يا كامل كيفاش راك تحس روحك بعد لا فيكتواغ تاعك؟ نوت هابي. ما لعبناش بيان. سي فري. ما لعبناش بيان باسكو ما لعبناش لعبنا كاع صافي لونطو ما لعبناش في رهبه وريبلينا اننا هاد السيمانه شنو لعبنا شويه فيسيت مي زيرو براك زيرو والو ما لعبناش لعبنا وي مام في التيرو كان عندنا شويه ميس اندرستاندينغ لل لي راوند اللي ديتوهم سيتي دي راوند وين ام 1 وانت وي راه ما كان فاير اليوم جي لامبيسيون بدلتو لو بلاصه لكيكو ما لقاش روحو بزاف لا لا كيكو لعب بلاصه نورمال في السيتي لعب اه لا لا في تي سايد تي سايد صادق على حسب لي ستراتيجي ما عادش يقدر بلاصه واحده بيان سور ما لعبناش لعبنا اليوم في اللعبو في التي سايد باسكو صافي لونطون ما لعبناش في رهبو كنا نسيو دي كول جدد كنا نلعبو شويه سلو وحنا نلعبو فاست كنا نسيو نلعبو شويه سلو مي ما لعبناش بيان معليش ما اون جينيرال مام الجيم كانت شويه انفير بالنسبه ليهم وما كانت كونيكسيون تاعهم شويه لي بروبلام ثم ما يستاهلوش يخسروا شويه تاع لي راوند ثم تقعد تقول باللي كان عندنا شويه زهر من ربحنا مي لعبنا لعبنا في السيتي جو بونس في السيتي لعبنا خير من سيرو لعبنا بيان نو سيتي تاعكم ايتي تري سوليد مام ويكد اوت فطن تاعو مام كيكو تري سوليد في الان كيكو باغ كونتخ لعب خير في في السيتي ا مون افي وي وي قال لعبنا بيان في السيتي قال لعبنا بيان قال انا لي بوزيسيون تاعنا ملاح صرا شويه تاع لي زيرور مي نورمال لي اسوريتو اوفرول اسوريتو تاعك كلكو ميساج دوكا فوالا مازلتو راكم في الوينر براكت بقى لكم ان ماتش تزيدو تربحوه راك دخلت الروم اوان على بالي ماهوش لايف راف كي ليكو جود لوك زيدو زيرو زيدو براكيو فيها خير ان شاء الله فيها خير راكم انا نتلاقاو نكملو نكاستيو كامل ان شاء الله مين تعرف تقصي؟ لا ما على بالي غدوة مغد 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 بشي غدوة احنا وقيلة مغد انا كابابل عندي تورنوا فعلو وما نلحقش كابابل نسانسيال غدوة نشوفو ايا داك اوتوكا ليكيب فوالا انا شفنا البرمير جيم ميراج سيمولاتور كوسوفو مافيا فيرسوس 5 ربحو 16 كان معنا كامل بروشان ماتش عندنا ماتش حرب كوسو 15 افريج فيرسوس اولديس اللي هي اكس اش 2 او في اون ماب ما نقول لكمش سي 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 ان سوربريز خليها لكم تاع الجيم تاع كوسوفو مافيا فيرس 5 وعلى بالو ديجا واش كاين ماب باسكو انا قلتها سبويلات تي لي جون تاع دي سبويلي نون با كيما هادي ما تسبويلاش نورمالمون ديجا نورمالمون كاين نهضر هكا كاع على بالك باش من الموبا على كل حال على كل حال فيكتيفمون اون توكا موا جي ات استناو استناونا واحد 10 مينوت كونيكسيون قبل ما تروح لي سي بون يا اند ليتس جو Hold me close.
close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on we'll be right back.
Et c'est parti pour le knife round. On a comme une surprise à la knife ancient. Avio H2O, ils prennent des kills. Et rarara ho AFK, le kiff rahim. Ça va prendre all this to mal et à y choisir au side ancient. C'est une map la première fois que je vois à fait tournoi. Je la raconte pour Hanin. Retournons à des mirages à des Sahara à des l'arc à la les Biltena. Hello. I'm la put knife out. Oh, wow. Eh oui. Oh, ça fait plaisir. I'm chef au mapon. On s'en a fait un mouchia ou chier colo. Ça switch à 15 average, raham T-side. Et les deux équipes raham ready, ça va partir full 9 round. Hashtag Boblikas. What does it mean? Hashtag Boblikas. Alors, je join. Et j'arrive tout de suite. On a double smoke, molly ou flash, and 15 average, il pique safety engineer, tailleur le directement raso, spike les smoke, il s'habou, we go lurky, red bull, un quête au merezo qui prend kill, je t'aime maman, full open, il réussit à prendre quand même 2 kills ou lambda corli hargo.
بلا مولي لانا الي تو سول صرايت كومبليكي مي دو دي جيب الكيل يز فاس فيغ تخي ديريكت افيو هنايا سبايكن باللورك عرفو وين راح يطومب 40 بي بومب داون اي بلك بلوك افيو يبخون لونج رينج يبخون الكيل تاعو 1-0 مع اولديست Alors déjà 1-0. Ça va. Là, non, ça part Echo. Echo من عند 15 average. عم يسنى عم تكليك شما يغلطو مكتين عصافونس لومبدالي دي الكونيكتر عفونسا بيان كوميل فول هنا الجور تاع البي سيفتي انجينيرينج il a récupéré engineer pardon il a récupéré déjà un kill اخشر روسكوف لي طيح انا اش دوزو مخبي راهو شاف وخرج وعاود دخل دوماج فلاشي وي ساب بوش دودي اللي يجيب البيك على اش دوزو افيو يتبوشا لسيت سبوني فيكي دودي يجيب دوزيام كيل تاعو الريد يريكيبي الكيل اي رايزو بدي كيل يجيب ان كيل بتلت خان دوزيام اي بس كاش بي وشو لانا يا كلوب دا مالوغوزمون يطيح C'était bien tenté. Très rapidement, il est venu en aide. Arrive à s'en sortir et Talaro 2-0. Oldis, qui on rappelle, c'était H2O Team. Bedlo Asmurum. Adna Oog, un safety engineer. Nice. Interesting personality. Interesting, interesting. B4-4 qui met eux. La 15 average, ils sont sûrement en train de. Mais ce fait le hamma, comme on dit. La déjà one ça push, puis red. Nice comeback. Red, deuxième kill. La smoke Araizo, il jeep kill, mais H2O qui a push le connecteur. Ruskov, 1v4. Sans surprise. Ah oui, Becky. Ça le push. Alors, il s'en a fait un push et l'eau, mais malheureusement, Tahna est pushé pour l'instant. Ram Gam back in. H2O. Tout de suite récupéré par Red. Ok, tu l'as échoué, hein. Ah, d'accord. C'est bon. On va voir le premier buy at 15 average. Là, le vrai test le team oldest. Toujours les deux bonnes mollies. Ah. Oups, ça. Ok, ça se dirige côté B. Meanwhile. On a H2O là ici, il avance sur le connecteur, ça ignore, ça décide de prendre directement le B push et Ruskov jib l'intérieur, la avion là, on a H2O sur le connecteur. Alors déjà entré le gaffe sur le B. Ça monte, il y a un 10 city, il y a un esprit, il y a un smoke qui jib le kill. طيب عمرة بي سموك الحلوة H2O يسفي فلانك نقطة كوري طيح H2O Elle a jeté un moment qui essaye de récupérer quelques kills. Quelques exit frags. Elle a red l'irahu full save.
الرايزو دوك يلحقوا تري رابيدمون كونتاكت اصالي تشيس ديرا رامن ان كيل il revient انا اشتزو يلعب بالديجل جو تماماً بالماك 7 و سيفتي انجينير بالأوك الفاست في المين اللي مولي يروحو تاباري شوية البلاصة سموك الراد وحدو في المين دي فلاش يسيت بيك فلاش يتقول اشي بغاني لكيلي تفي ريفنج توسيت بغ روسكوف لهنا في الكونكتر توجور تخيز افانسي لي سيتي شافوهم على اللومب دارو يسنى فيهم وقيلة مثلهم انفو باللي دو اللومب دارو يباكي اللي غوفيان هم خايفين من الميد اولديست بورتان 15 افرج ليفا وها كمبلتمون سا سو ديريج كوتي بي روسكوف ان بوزيسيون دو فلانك لهنا عندنا جو تمام وحدو في السايت عنده سواك 7 يلعب كلوز وي تري تري كلوز مي راهو خايف هو تاني سي با سي سي منا ولا منا يسنى صاحبو يولي الوغ عندنا افيو كي روفيان عندنا لا دوبل سموك صايت كومبليكي سبايك كان يجيب الكيل تاعو مي لوم داكور لي طيح بدي زاش بي افيو في الاتش تاع لا سموك اسكو يجيكي واه او با على ساس كاس خرجو بالسايت لا بو افتر بلانت ما حش يطول افيو سيفتي انجينير و اشتوزو كلي رجل سبايكر يطيح اشتوزو اي سي تري رابيد 3-2 من عند اوزي ستيم عمي يقولو شوية ل 15 افريج Est-ce que ça va être un full eco menant de city side? Ouais. Oui, c'est un eco. Ok, tu veux que je te lague un eco, ça fait split. Alors, ça push dans le 1, les CT. Est-ce que je vais te faire un 1, on a déjà fait un 2 de city side. Est-ce que tu veux un deuxième kill ou safety engineer? Oui, c'est un 2 de l'USP. Je vais te maman. Deux armes à récupérer. Hein. Là, c'est faisable l'un hein, des CT. Raham 2v3. Voilà, une AK de récupérer. Je t'ai maman. J'ai le premier kill, peut-être un deuxième. Et malheureusement, j'ai pris un deuxième kill. Un aviable AK. Je pense que Ghaltan, il aurait pu attendre sa bouille à closer, au moins il dit refrag ou tu l'as 1v1. Oui. Nice eco menant de les city. Ouais. Quand même, t'es beaucoup de. De ti. On a full by menant les deux teams, c'est full stuff. انت فايلت لا مولي الا هنا سا برون الميد بالي شكون موفاني او رايزو يجيب الكيل على الراد بالمولي موفيت سلفت لي كاع يدخلوا ميد تو اي رايزو يدخل ديريكتومون مباشره لا سيفتي انجينير اللي بوشو الامين افيو مسيتي يجيب كيل على رايزو سيفتي انجينير اللي كان بوشي الايمين يبخون البرمي كيل يسفي فلانك ولو فلانكور يسفي فلانكي او ريسكو جيب جيب اش دوزو اووو عنا افيو و سيفتي انجينير كي رامن لي دو داني كيل Oh.
Et ils ont assez de temps pour defuse. Ils ramènent la round, c'est déjà 4 à 3. Toujours dominance de All This Team. 4-3. 4-3. Je suis là, c'est un plaisir. Mais ce n'est que le début. Le passing de Ham, si vous êtes fast et vous faites le mid. After plant, les. I think. كانوا قادرين يكونوا اوير اكثر كان توجور اونتي بوش تاعهم لي سي تي سا برون ميد كونترول سا فايت لا سموك تندار يجو باسيف 15 افريج يمدلو لي سباس دوك شويه يعاودي ريتيكيه بور لانستون رايزو دودي راه ميسي يدخلوا الاي كاين توجور اون سبايك كان مالوغوزمون كي طومب جو تاع مامون لي جيب premier kill تاعو الانتري في الكونيكتر اي فول باكينغ سيفتي انجينير بالاوغرا في اللالين على الامين روحك من لومبدا كوري يجيب الريفراغ يعاود يجيب الكيل على جو تم مامو فوالا لا روتاسيون تصرا مين وايل سي 4 راهي في الان صافونس بلا عقل بلا عقل خدموا البوست سايسيد كليغ Pour l'instant, Dodi est ici, Cléry, Safety Engineer, Rahou Hakim Lali. Voilà, la molle est tabatou, Andou la visu toujours. Chef ou chef ou Safety Engineer, il dit le kilo, Dodi, il aura le dernier mot. Et si vous récupérez aussi fort, je suis planté. On a Rico qui récupère la vie. C'est un deuxième kill et non Avio qui refrag. Non, je ne plante pas. Il ramène un kill. Avio Rahujayo. Tout doucement. Non, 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 non. Oh, quel dommage. Dommage, 18 ans, je perds. Quel dommage. سيفتي انجينير بالجن تاعو يفكرني في بوط راويله اللي صوفو الوار مونكي دي ريسبي يعني مي وبلاتي سويس لهنا لومبدا لي كولي تاكتيكال بوز فريمون سيتي مال شونسو من عند ريسكو باسكو لا لا واش اسمها نيد نقص له هالف اتش بي افيو كان 18 اتش بي دونك سي تري كي تكاستي كي تلاقي ياسمين شوية اي اي هذه هي بعد العشرة كونيكسيون على تكتيكال بوز سايسي داناليزي يهدر وش كاين وش ما كاش Ah, ça ici, tu poses Spike en déconnectant. Est-ce que la poste le hack? Voilà. Le hack de la pose. I'll join us, Spike. I'll join us, c'est bon, là. Et la pause classique, ça reprend. Ça reprend très rapidement. Un match au tableau de score, on a jeté maman 11 kills. Avio 8, Red 6, Safety Engineer 6, H2O 1.
روسكوب 10 كيل رايزو 6 دودي 7 كيل لومبدا 4 وسبايكن 2 كيل صفر سباين 2 كيل مي كوميم عندو 2 ام في بي وي وي قيلة تاع سي 4 لنا لونتي بوش تاعهم في البي على صافا غو ديريجي بي كونتاكت خرج لهم لانسمون كان عنده تايمينغ روسكوف يجيب الانتري توجور على بالهم كاين جوار راه كونيكتر اي دوماج فلاشا صاحبو اش دوزو كي بخون دو كيل اش دوزو سيفتي انجينيري لهنا الرايزو كان يسنى في الفلانك دو في دو ديجا بس كلا بالهم بلي مازال كاين جوار لي يجيهم كونيكتر جو تيمامون تري سوليد يجيب الدوزيام كيل تاعو راد راهو تري تري تيميد فيغ لاغيغ لومب داكور 1 في 2 راهو مباكي توتالمون وقيلا جو تيمامون لاغا وي لاغا لاغا راد كي اساي دو ديفيوز امستيكيها H2O qui tend, je pense à un de problème de connexion. Donc encore une pause, à mon avis. Gaga lag, naga. On a tous lag. Ajib, ajib. Abiyo. عندنا ميم جو تيم مامون خرج واش صرا شكون دا شكون ربح روندا ربحوها لي سيتي ديفيوزا ستيكا ديفيوزا ديفيوزا ستيكا هو من بعد خرج له اي كوميم قتلو الى اي لو كيل الى اي لو طون دو ديفيوز اوسي جي جي واه جي جي انا جيسي دو مكونيكتي نورمالمون سي بون لازم اكونيكتيش ام دخلو سي بون ام دخلو الريد و شكون جو تي مامون مامان راني دخلت سي بون سي بون سافا سي لونسي 13 سكوند يا ربي اكثر تق وحدك Ani Kao, meet. J'ai fait 500 km de yom. Aïe aïe aïe. Le kahwa li khlafni ma nerqodch. Ah, donc khlas, bien signalé. On a deux dix qui font quelque chose. Et oui, ça échange les tirs. H2O raho plus ou moins agressif. Il est agressif. Là, on a mis Noël, ça push le B. Noël, déjà le B. Là, ça va les sandwich lambda qui prend le premier kill qui connecte. Spike il plante directement pendant que Rusko va voir. H2O qui prend le kill. Est-ce que le ballon peut être il se fait revenge direct 2v4 là on a un red safety engineer. Ram lahqin petit à petit. Ici il a bomba bad ami back et au finalement red rahom backé. On a perdu. Mais il laisse y روح. اي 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 سيد وين راك هارب وين هارب عرفوا بلي البي راه يا اون بتيت اون بتي غاب كاين غاب في البي راه مي اكسبلواتي واه بيان 15 افريج يعني جي ماركي بلي او ديبي مع الاول اولديست كانوا يديروا لونتي بوش تاعهم في الميد بعد يخلوا الميد ديريكت مي ابخي تلقوها شويه تلقوا الميد كاريمون كانوا يلعبوا الكونيكتر سي افونس سي تاع الكونيكتر يافونسي سا برون الكيل انتري سا سي دريف فراغ اذا ما تصاحبوا وميم لي تيام يدخلوا ديريكتومون من روينز للرامب وديريكتومون يكملوا البي عندنا وي بوشيو ديريكتومون الباك الي ou le connecteur. Ouais. Et normalement, il devrait corriger ça all dist ou 15 average
دو كي يكملوا يكسبلواتيو في هاد لافاي وي الوغ كو كي تدي اون زون تقدر تكمل فيها تدي الميت تقدر تكمل في الميت تروح تلقى روحك في ايرلي فلانك il demande une autre pause apparemment ouais راه راح لهم جوار لا كونيكسيون اليوم راهي ما فهمتش بها ما معنى ما لي كاتاستروف سي لا دوزيام فوا ديكونيكتي سي ميكرو كوبور لي عجيني ومع ستيم صامت وي وي اي ديكونيكتي لك ياك اي ديكونيكتي ديريكت ميكرو تاع 3 سكوند دي ديكونيكتي ديريكت هذيك هي العيانه على بالك ش بريفير 1000 فوا واحد دي لاغي ولا ديكونيكت هذاك يعيي شويه انا ديكونيكتي وما لاغيش كدب عليك مي كي تقعد ديكونيكتي بزاف بزاف تاعي اه نو نو ديكونيكتي هكا خطره في الروندا ولا خطره مين داك خطره في المابا مليحه معليش لا لا خطره في المابا نورمال بصح كي تجيك ديسكونيكت دائما تاعي اه هذيك ايانا الا ولا لهم رايزو سا ريبرون سا ريبرون تري رابيدمون جادنا شابه كي دي رايزو يا ودي يا ودي هادي عندي واحد المودم جيزي في الدار 4G نخليه للدار يكونيكتيو به بك باللي شومبرا لشومبرا الغيزو إلي ديفيرون واللي تحطيتو في صالون في صالون بلاصة لبلاصة الغيزو إلي ديفيرون ألوغ بوغ سيت فوا أم رايحين للأو لي تي و سبايك نراهو يسنى في الرامب سيفتي انجينير كي بوش عندو اونلي بي 250 على دودي يجيب الكيل انتري من عند دودي راه مدخلين ديريكتومون في الربعة ان كيل او ميم طون دو كيل او ميم طون اش دو زوتي تسيي دو ريفونيغ عندنا افيو راهو وحدو هوبليس دودي راهو يبوش فيه اي سيتي رابيد 6-5 رونده امبورطون بوشيو ديريكتومون ال ان Ils ont pas hésité. Ils veulent l'économie, ils savent que l'A c'est plus intéressant pour l'AF éco que le B. Effectivement. On a toujours deuxième éco. Ah là, il est full blanc, sans surprise la bonne flash Raizo qui se touche talent d'accord et la deuxième deuxième kill de Raizo deux kills mais il se fait revenge tout de suite Red Raho Wahdo c'est fort qui se dirige vers V ou Spiken Raho il est le last player دودي راهو يشوف في الميد et pour l'instant راه راهو غير من الال امين et il se fait directement طيحو ريسكو 6-6 close game malgré les coupures d'internet On remarque que 15 average ramène varié sur le game. Même si la boucle est sortant. Pour cette fois, c'est ramène d'arriver dans le mid. Là, ça prend le mid, mais derrière, Red l'Egypt l'entry, mais Egypt un autre kill, il survive et le HP. Lambda Karahum Rid, Karahum Mulli, le T-spawn. Tout de suite, il est là avec le safety engineer. Pushed à les CT, pushed partout. Alors Spike est le seul. Et il se fait finir par H2O. 7-6. Vraiment, c'était un push... unexpected, on va dire. Oui, oui.
انا نشوفك اشاك فوا لي بوشي اللي راهو يدير راوند بوغ لانستون. لهنا اون اوب من عند رايزو نخدمو البوس ديريكتومون في الاكسكافيشن الى ريفانج لاند سبايكن تريدو اسكو على بالو بلي نوت اكيد راه ان دوزيام كيل وي نوب داكور نوب داكور افيو وحدو في البي طالع الاكسكافيشن سيكات راهي داون مرميه عنده ان اكسلون تايمينغ افيو نعم جيري وي فوند لوغ بوسيبل نفير لو تايمينغ تاعو ان لو كي سبايك ان كيل برون سيفتي انجينير ان في 4 حيسيفي سيغمون غومارك بلي روسكوف راهو دايما يبوشي الباك الي ودايما يروح فيغ او سيفتي انجينير يسي يطلع الميد يطل شوية يشوف اسكو راه ميدو روح نو يعاود يولي لتي سباون يفلاشي ويروح اون فيتيز سي يحكمهم من اللور طالع للروين راح يتلاقى بسبايكن يجيب البرومي كيل تاعو يفا با داغدي اي تلاقى مع رايزو يراهو بالاوف اي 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 يا نسيت طيح لهم الايكونومي دمج مايستراي طيح كومم اون ارم طيح سنايبر مي عاود ورفته وي تري رابيدمون Alors, un de nos. Araba qui se dirige vers B. Un throwing pour l'instant. Palin. Ils se font flash. Ruskov qui. Toujours à le cap tal B long. Hein, dans... Il est le premier qui le dépasse. Ruskov toujours il push il back alley. Il va rencontrer Jeter Maron. J'ai ta maman qui finit 2 kills directement. Nice bops. Rayzo qui est revenge. Anna Red a fait la chance de smoke. Là, on a Red qui a eu la pensée. Ouais, on a un safety engineer qui est un peu en retard. Damien Ravara. Ouh, donc c'est 1v1 situation, 7 HP. Et il ramène la round. Est-ce qu'il aura assez de temps pour diffuse? À mon avis, oui. Good half, end of time, Ijiba. End of time, soit soit. Easy. Donc c'est 8-7 pour le first half. Avantage de Old Steam. Assez serré comme first half. Est-ce que راهم ريدي؟ ما ننساوش بلي لازم جاي تايبي وريدي باش يبداو. وي. Ça reprend 15 average Rai City Oldest Tero Qui va chercher le Oldest Tero Ça bouge B direct Là, ça bouge très rapidement Premier kill menant H2O Entry Oh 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 Arabe le
افيو اللي جيب الدوزيام كيل ديجا في فور دو اش بي اي سي ا بوش بي سيتي بلوز او موان كلين هاد راوند بوش اوت ديريكت بوش اوت ديريكتومون ils ont eu leur kill plusieurs fois on a vu bli ils ont quand même il y avait un joueur qui a quand même joué assez safe il est revenu très rapidement ma pouchèche dès qu'il a vu que Kanir se fait il est revenu là on a sa force boy on a 15 average sa force boy sa sa go à la balle en écho حبوا يفيتي ولا فول ايكو لانتي ايكو تاعهم لعبوا ان رايزو راهو وحدو بيناتهم ليزا انتوندو ا مون افي راهم باكي راهو يسنى فيهم يجيو اي بور لانستون يلعبو تخي دوسمون اكسبكتد ديزون طون ريغارد لي سيتي وراه وي تخي رابيدمون ولاو سا افي ان بو روتيت دونك غير مور سموك يا كفيلا سموك اللي راهي تفرق بيناتهم واي ديك تروح سموك تو فا شانجي مي ان نوفو ان سموك سا ايسي دو فير ان فاست اكزيكيوت 3v3 ان ايكو 2v1 ايه تري جولي Nice echo, très très nice echo. Nice lecture. Push out deny au camel B. Stack out A. La poly crossfire. Très rapidement, ils ont bien rotate. Très rapidement. Jusqu'à la fin, واحد ما push out. Ils ont attendu le execute. Ouais. Très bien joué. Ils ont bien hide derrière les box. C'était clean. Même l'économie t'a hum tout là. Oh, and now. Full tech 9 من عند ليتي. Full tech 9 من عند team oldest. راهم داخلين افون. دودي طيح الزوج. بقالنا غير سيفتي انجينير. اللي راهو رايح للبي. Peut-être qu'il va essayer de récupérer quelques kills. Ici, il n'y a que un débouché le momentum, mais à mon avis, personne ne va venir. Est-ce que la balle est ici? Je ne sais pas bien. Qui fâche? Est-ce que la balle est une rage si forte? Parce que je n'ai pas. Je me suis pas très concentrée pour le moment. Mais en tout cas, c'est 9-9. Égalité pour les deux teams. C'est très très close. Déconnecté, Rani KO. Déconnecté, Yak, non? Non, non, Mokhi, peut-être déconnecté. Ça va, je tiens le coup, Rani, non. Alors, écoute, on dit. Push me to the full echo, I'm going directly. The B, the Molly. The Ruins, the Ruins. Spike directly. The Rizzo. Push away, dear safety engineer. Wahdu, bissi for the smoke. And he's good for the off. Dude, he jibbed 2 kills, 3 kills for spray. 3 kills, man. Dude, he jibbed home. Avura, wahdu for smoke. He's not. He's lomba. Voilà, Rizzo is not. Bomb down. C'est bon, عندهم صفر. A vu ici, il y a quelques-uns. Mais il se fait directement tuer par la balle. Très important, c'est longtemps. Oui, oui. Économiquement, 15 average, ils sont très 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 bien. Économiquement parlant, ils sont vraiment talents. Surtout qu'ils ont l'écho de eux. C'est bon, stonks. Ouais. Stonks, stonks. Donc avantage le 15 average. Cette fois-ci justement dans l'avantage. Oh le bon stuff. Rare blister. Full flash. Oh il prend deuxième kill quand même. Avio deuxième kill.
Reste le troisième ou là je rêve? Oui. Oui. Donc, Ruskov, Half HP. Jay. Ouh, un troisième kill. Skill. Ah non, un premier kill d'un safety engineer. Safety engineer, oui. Donc c'est 2v3, and a Sephora hit will identity spawn. Probablement Raiha Lil B. Ouais. Raiha fait tunnel, elle se dirige vers B. And a Avio, Lira, Cleary, Cleary, fullback, Alley. Ou safety engineer qui va retrouver son ami Avio avec Cleary Fiha. Et qui me dit le courant là au bas. Mais ce qu'on back maintenant, au distant, même Tahou. Malgré l'économie, Tahou a d'autres là. Ça fait plaisir. C'était assez slow. Remarquez la blague, j'étais maman. A toujours fait petit spawn. Maintenant, les infos maintenant. Vous pouvez chauffer une rap safer. Ouais. Assez slow et c'était assez bien. Alors, pour cette fois-ci... Anti-push toujours, faut le mettre. Anti-push. Aïe, aïe, aïe. Oh, il dribble un territa, oh, nice shot. Quand même très low HP. Un Narusko very low HP. Parahou, faut le mettre. Non, pas. Un kill, oh, maintenant. Oh, oui, malheureusement. Il perd. Directement en position de force à la home 3 4v3, mais malheureusement je crois réseau déconnecté, non? Oui, là aussi for full main et main 3v3, ça c'est le mid of your mechanism à faire. Est-ce que H2O a récupéré C4 ou les 9? Je t'aime maman. Non, il récupère C4. On a ça tape tape, mais bon, Dodi t'es le HP. Et on a H2O, ouais, double C4. Yadra wera wera ya. Ça, happy roh pay, le bel ou can jouer le HP. Directement, CT, il prend le home le mid. Alors, d'où qu'il te l'a qu'au. D'où qu'il te l'a qu'au, très rapidement. Voilà, ça check à droite, non timing. Oui, non. Oui, oui, chef, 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 la satel. Et oui. Ça plante. La satel M4. Et il se fait prendre directement. Lampe d'accord. Très rapidement par lampe d'accord. Ça diffuse 11-10. Le team 15 à average. Essayez de récupérer quelques armes. On se dit, c'est très serré encore une fois. Match is posed. Kharja. En tout cas, c'est intéressant, je trouve ça avec les deux équipes. Ouais. Je joue 15 average time. Mon faute là, bah, le jeu de tête, c'est l'espace de Jaha. Le can't give up, l'espace de out, c'est l'espace de Jaha. Ils veulent pas un maïkado, mais les belles hommes chambres sont réflement pas, c'est bien, c'est intelligent. Là, non, on le dit, c'est les belles hommes blés. 15 average, c'est le genre de d'équipe lead pushy mid round. Et ils ont réussi à prendre des kills, Tawaham. Oui. Ils ont bien joué. La boule homme, la raison. En tout cas, je suis fou, 11-10. Désolé, l'équipe a rané vrai. Ça va, t'arrives à faire des petites réflexions, ça fait plaisir toujours. Alors, Renes, nous fait jouer 15 average pour qu'il soit connect.
Économiquement parlant, les deux teams iront bien, plus ou moins. Donc, ça va se jouer. Là, je connais la map plus rapidement. لا لا صافر هادي توزق زق كابوب تا يرقدوني في المابو هادي هي الغاب على جنغ انشنت سانو شون شوية من هاديك الغبرة تا الغبرة هاديك الحميز تو كان يكيب هاد المابو اللي عندو لوسمو FPS يجي الاف بي اس اللي عنده سكين تاع سيتي الخضر هذا تاع سكين هذاك الخضر يا محينك شحال اوبي مش رواش مالوغوزون ما عندهمش مي فريمون لو كان عندهم هذاك سكين الخضر ولا غير اوبي في هذا الماب كاين هنا وكاين في اوفر باس جو بونس كيما كيتخرج نتانل واحد المرة نشفى لعبت جيم وجهلنا واحد على بالك كان عنده واحد الاجنت دايما كنا ما نشوفوش على بالك عجب تجهل تجهل واي دوكا جيسبر لا بوز ماشي حتطول شحال لسا جو بونس راحت لو كونيكسيون Ouais, ouais. Ah, il est minuit 15. En général, c'est le temps qu'il y a la connexion. Il y a la connexion. Donc, à mon avis, il y a la connexion. Il n'y a pas dû payer l'abonnement. Là. Donc, ça va prendre 10-15 minutes, pas là. Ben, j'espère pas. Espérons pas, hein. Ouais. Sinon, nous allons faire un peu de temps. Là. Eh oui, alors je suis pas bien. Non. Ah, ça y est. Non. Ah oui. Lara, je me maintiens, Bark. Ah, Michel, pas Michel. Arak d'ailleurs, gars. Gars, on se maintient. Alex, 5 minutes, mais Ah, y'a vas-y. Problème de connexion. Ah, Lolo, take your time. Ah, dis sahbi. Donc, Ah, dans 5 minutes, I guess. En tout cas, mazel, non, on sait jamais où les joueurs. Donc à l'équipe roule non je dirais comme fait le début de map enfin début de map filmant pas en général les deux niveaux t'as les équipes c'est une approche très différente en même temps je roule je peux jouer le bâtard je dirais comme roule non en attendant que le match est reprenne
عندي ال 4 في 5 كان عندي سنة توجور Ah, ben voilà, Niolith, juste à temps. Marhaba bek, t'es revenu juste à temps où le joueur t'a hum. Alors, où est le joueur t'a hum? Inch'Allah, oui. Alors, heureusement. Non, non, mais où lâche le joueur? Ah, mais il a beau 4v5. Le joueur n'est pas encore revenu. Unlucky, dommage. J'aurais aimé qu'on joue au blé 5v5. J'ai 4v5. Il y en a pas de MGV, Max 7, Spike. Alors, est-ce que Letty, il saura en prendre avantage Riyab. Riyab, t'as le joueur. Oh, vieux, les canis, il y a le kit. Ça décale le 1. Deux kills, il y a très important. Toddy. Spike qui tombe malheureusement. Troisième kill. Il récupère 2v2. Aussi formé Taïcha. Bomb down. Un down. Elle peut l'amour à C4. Elle arrive à la position de Tao normalement. Smoke and home. Avio ou jeter maman la mission au Dachel Smoke. Enfin, Rodam Smoke. Rahum boost et Avio. Donc il peut voir tout ce qui se passe côté Tao. Right side. Ma Dodi, left side ou Ruskov. Donc Ruskov qui ramène le kill et. Non, vraiment. Heroic round. Eh oui. Malgré Riyab, joueur Tahom. Eh, malgré 4v5, oui. Ils ont quand même. They managed to get the round. Ah, sous les lieux que c'est un 4v5. Je vais prendre l'or être là, ça y est. Deuxième round, les Rahini la boubla sahabhom. 12-10 au Ram Echo. Ram Echo. Echo les 6-7. Ça a coupé. Excellent, mais dommage. Et la première, j'ai fait Wahab. Aïe, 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 aïe. Mais bon, c'est faisable, Ruskov. Ruskov, si il est fast. Il y a deux kills, il y a l'homme sur qui nous a été. Avio Rahou, low HP. Il tombe 13-10. Et c'est le deuxième round qu'il remporte. C'est le, troisième, c'est le deuxième round. Oui, oui, c'est le deuxième round qu'il remporte en 2-5. Oh, l'homme qui tourne en date. Ils ont le tour de tête à casser, bon, 4v5. Non, non, c'est bon, la Mshara ou les oldest team. La Mshara, c'est bon. Plus de écho. And une AWAP facility, and Dodi. Ou 5 accords. AWAP, je pense, a été naïbé à Gal A. Et comme la ligne, je pense qu'il va prendre la ligne de A, comme tu as dit. Dodi qui est déjà à moins que half HP. Alors Hakim la ligne est à LB. Ça décale le 1, il prend l'entrée. Nice shot.
جاب لانتري ساكسيلر صاي سي ديكزيك في الآن وحبين يدخلوا لاسموك جينات امباكي والراد يسي افونسي اش دوزو اللي راه رايح للبي امانوي وي مين وايل في البي ارماو لي ستفتو 5 سي 4 بي داك كاش كاين بوش راهو في البي سايت سويفي بار سبايكن سيفتي انجينير طيحو اش دوزو افيو مولين ديال او هنا اكسيلون اكسيلون تايمينغ سيفتي انجينير اللي جاب الكيل فلان راه وحدو يسي يجيب كلكو اكزيت فراكس ولا يسي يمبيشيهم يبلانتيو مي ا مون افي لي دون اون بوزيسيون اسي كريتيك دونك تو سكي بورا فير سي ريكوبيري كلكو كيل يطيح كلكو جوغ راهو يتشيكي من الدور ومن القدام افيو لي راهو جاي من الدور نو نو ما راهوش جاي je pense habi win et time balak youlli sahbhom ala bal wara hom imma barat bakhlach très rapidement 13 11 toujours de l'union claire plus une average sahbhom mazal ma wlach la 3ème round ou la c'est la 4ème li rahin ylabou bla bah c'est la 4ème qui vont jouer sans leur coéquipier c'est compliqué c'est les dernières rounds des rest de connexion ouais rap zef c'est critique là ouais forcé ou les 5-7 ou les pistons هذه هي حذاري حذاري تروح لكم كونيكسيون الجيم انا اش دي جو توجور اون رمارك بلي هو اللي يدي سي فور راهو قاعد يستنى في فليسيتي بوشي واه مالوغوزمون في الشاور سبايكن يدي الكيل لومب داكور يدي لو دوزيام كيل سيفر راهي وحدها جو تي مامون يسي ريكوبيري سيفر انا افيو يجيب الكيل اي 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 ما شافوش ما شافوش اي سي اون ايكول هنا جو تا مامون يريكوبيري ان كيلي راح يدي سي فور راهو رايح ديريكتومون للاو باك لين كامل مي بون إلا ريوسي كومام جاب الكيل تاعو راهو 1 في 2 هنا فايك جاب اكو يلعبو كيف كيف يليسي دو فايك بلا سموك تاعو كي سي با فريمون شكون راهو في الليت ميد دودي تا با انتيغي تموت كي دودي مات et ça redirige في الان لهنا سبايكن او يروح ميد و جوت مامون اي ان تران دو بروغريسي ولا غير سي وينابل وينابل لا سي وينابل باسكو راه رايح مورا مام جوت مامون مورا كوري بور بلانتي اي فا بروي لي بيس شوفي تا بروي اي فا بروي لي بيس شوفي وين راح له بلانتها ديريكت وراه جاي مورا لهنا ما عندوش مام با اون سموك ولا ديفيوز كيت سبايك باش يقدر يدير لابريسيون عليه جو تا مامون لي كليرا كاع واش كاين سيتي اسكو كي عندو كيت جو تا مامون ما كاش كيت عاود ولا له هنايا جو تا مامون سي ريسكي واش هو يدير يقدر يبيكي له سبايكن يكليري فاكتور تاع الطون اي ال ريفيان كورون يسمعو Il a pas le temps, il est obligé. Il a pas le temps, il a pas le temps. Et justement, mon dommage. Bien joué. Pika ou loup. Pika ou loup, one by one, dommage. Donc, c'est un peu le retour de All This Team. Que nous berdouchouilla après la pause Hadik, comparé le 15 average. Mais du coup, ils reprennent le fil du match. Ramoulien, c'est déjà deux rounds qu'ils prennent. J'ai ton maman de smoke. Again, Echo, ça essaie de push, connecteur. H2O, listen, home, ça sandwich. Rusko, listen, home.
خو سبايك اللي يجيب الكيب تتخان دوزيام نو افيو اللي يجيب الريفراك جو تا مامون مين وايل جو تا مامون كي ريبخون لا سيفر كي سو ديريج فيغ او بور سيت فوسي Ah, c'est très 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 compliqué. L'end 15 average راهم 4v5 unfair كامل هاد لي جيم تاع اليوم راهم واحد في ال ا واحد في البي صاحبهم مازال ما ريكونيكتاش سي تري مالورو اما انلوكي كاش زهر انلوكي او سمعهم انا راهم بوشي ولا لومب تاكور في لاسموك اسك سمعوا سي temporiser شويه رسمه يوصل دودي مي مالوروزمون جو بونس با كي يوصل ما وارا بزاف دودي جو بونس هاي سي في دونك نو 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 ici لومب داكور لي شافو رابورت ان كيل كو ميم لومب داكور يجيب بلاك اي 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 اه وارا كومبليكي بزاف سي كومبليكي سي كومبليكي راه بزاف كاش كيفاش 4v2 سي با ايفيدون سي با ايفيدون Dodi, je pense qu'il va essayer de récupérer quelques kills, exit frags. Et Helhom Balek. Non, heureusement, il part de l'autre côté. Rahingal, il est. Très à 13. Est-ce que tu peux dire qu'il est overtime ou l'oldies يكملوا في هذه الحراره تاعهم بالك 15 average ولي صاحبهم يديروا كومباك tout est possible tout est possible يخسروا هكذا سي تري دوماج صافي ديجا 5 راوند سيستم بلا وقت في الميد اي فيل با بيكسي بيك كومام ريسكوف لي تاير سبايكن كي فا بوش Alors il push Imora home. Il va jouer très risqué. ما على بال اه ما وي تشيكي مورا التايمينغ جازولو في التايمينغ جازولو اي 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 اه اسمع لا سموك اسمع لا سموك ام ولي لو جوار سيفت انجينير اللي يجيب الكيل دو دي راهو يسمع راهو يسمع فريد يريكوبيري ريد مي مالوغوزمون سي ترو اي سافا سيف سافا سيف Direction T-spawn. Donc il se met à Ramjayen. Il va essayer de récupérer quelque chose. Récupère un kill. Et un 14-13 ans. Ouais, alors économiquement, marche je me lève. راح يفورسيو لي ماكتان لي ماكتان لي زام بي 9 راني عيا ما ديروش هاديا ريسكو عندو ام 4 تضرب والو مشارين كالي اكا تدخل لي ماكتين اي صاحبها ما ولاش 15 افريج سي تري سيري راهم 14-13 راهم خاسرين ان راوند ديسيدو يبوشيو 3 بي مي لابو انتي بوش سيفت انجينير بلا واب تاعو سبايك لا مودي لي لو اتش بي يريكوبير ان كي سبايك اي فلاش اي جو تي مامون كي بروغريس فير باي مي والله غير تسوسا هذا ما نشوف غير تسوسا لا راني 4 في 5 سبايك كي يجيب الدوزيام كيل Pour l'instant, safety engineer ou H2O rahom direction B. Eh, rahom plus C4B, diahom. So unlucky, bro. La real, so unlucky. Ils peuvent pas savoir, ils ont aucun moyen pour savoir. Red, il prend les deux kills. Il prend les deux kills. Line-up. 15-13. Aïe, aïe, aïe.
سي تري دوماج. توكا اوغوزمون مازال اللور براكت. اوغوزمون كيما قلت مازال اللور براكت دونك يبوف سو راترابي. توكا سي با انكور بيردو بالاك اون سي جامي يديرو كومباك. سبايك يجيب الانتري تاعو افيو يجيب الكيل على روسكوف في الميد. على ساطون ومي سناو سيفتي انجينير يسنا في الروينز و اش دوزو يسنا دو لوتر كوتي. اسكي تشيكي على دروات. نو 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 حاب نبكي على بعد. J'ai le kill mais il se fait revenge of you. C'est 2v2, tout est jouable pour l'instant. Et c'est 4 down. C'est 4 down. H2O est off city spawn. Sans la C4. Est-ce qu'elle a balle home behind ou une minute? Il a largement le temps. Non, mais elle m'a la balle home. Spike and Rawi. Comment il est aïe aïe aïe, 1v1. Dodi, il est Rahou déjà. 39 HP. 39 HP. H2O il aide tout doucement, il check il gagne les corners. La pression garahe la Dodi en ce moment. Et Rahe récupère ses forts. Dodi a rire non. Ah dommage. C'est la second. Eh oui. C'était un beau match. C'était un beau match, malheureusement, Khraj el Hom joueur. Et ça peut arriver, hein. Ça arrive. Ça a un agan déconnecté ou. Ça y est, bon. Ah, la rire, ça y est, bah, c'est triste. Et y en a. Mais allez, heureusement qu'il y a une lower bracket, il y a des droïdes là-bas, il y a des droïdes là-bas, mais tout à l'heure. Non, non, espérons lower que... bracket, Inch'Allah, comme ça serait triste de perdre l'équipe Hagdaïan. Une très bonne équipe. En tout cas, toutes les deux, c'est de très bonnes équipes, même Oldies. Oui, oui. Ils ont bien joué. On a très bien. Très bien. Lucan, ils étaient à 5 joueurs, 5v5. Ah oui, 5 joueurs. Dans un overtime, directement. Ah. Très possible. Act lag, je suis assez excité. Je sais pas ce que. Sûrement. Ouais. Ça va. Allah halb. Donc, on va aboutir à l'analyse si tu veux. La rire, pas te mentir, écoute, mais il te plaît, de Bajka. Allez, Malish, je vais faire une petite. Non, on va dire l'analyse complète, c'est comme tu veux. Ah, c'est une. Hop, ça, le lien. Voilà, le lien. C'est bon. Maman, c'est bon. Allez, une chargée en chien, c'est en effet, hein. Dio. Yalla. Alors, first piece around. Alors, default, t'as un pistol à round là, je m'en rappelle pas. Ah, je m'en rappelle pas non plus. Désolé, Ola, c'est la fatigue. Si, si, attends. First round, je pense que c'était oldest. C'était les city. Ils ont diffuse. Si je dis pas de conneries, Inch'Allah. On a directement default, I guess, parce que vraiment la vérité, KO, je m'en rappelle pas, quand nous laisser tes oldest directement à la mid, il déroule les nades, double money, ensuite mal late, ça va smoke, ça est. On va délivrer carrément le mid,
اكتيف هنايا كان عندنا ديم ان جوور يسنا فيه كوتي اوير منو اي لو غرو غاب لي كانت تكسبلين افريج سيتي البي مين كي تبوشي. Oui, effectivement, qu'on a pushé plusieurs fois push à Olbi très rapidement parce qu'ils ont le mid, les cités, le oldest. Et donc, très rapidement, qu'on a pushé Olbi. Ça, c'est fait le mid-round. C'était first half mid-round after pistol round. Où on remarquait qu'on a pushé Bzef, notamment Ruskov, qu'on a pushé Bzef le... كان يجيب أنتري عشاك فوالا أفيو في البي كان بوليه وي إفكتيفمون كان بوليه تمك مي اون فوا كما يكونش أفيو ديركتومون يبوشي يروح ديركتومون وي يبوشي حتى لنا سيتي وي ديركتومون وطوكا كان عندهم إكزاكت تخي بروب صاص وكتي ناي سي بون جو بونس كو كاس بوان لا اون ا اون ا اسي كومبري بلي زون بيان جوي في ال le B-side. En tout cas, voilà, on peut qu'on en chauffe à chaque fois qui aiment, ils chauffent, ils remarquent l'économie pour les carahum et dirigent directement à côté 15 average. Exactement. Ils rentrent directement, ils aiment chauffer, ils aiment le galbe, ils rentrent directement planté ou peut-être ils auraient pu rondas ou dire sur une écho par-ci, une écho par-là. Un lucky for them. Mais en tout cas, voilà, grosso modo, all this time, le 4v5, ils ont profité le war. When ils jouent 15 average, ils n'avaient pas le choix que de jouer agressif. Avec la des avantages, capture déjà l'équilibre. Surtout, enchaînent ma pack Bera ou Twee, là où Arida ou Féha Gal, des zones qui les ont contrôlées. Ils ont joué directement, ils ont poussé. Ici, ils reprennent l'avantage contrôle ta map. Mais là, quand on voit que les oldest, ils ont été sur le absamt. Bien, c'est ce qu'il fallait faire. Ils ont mis poussé. Et Winnie dit pour l'entrée de Taham, ils ont l'opposé. J'ai pas entré dans le B, ils ont essayé. J'ai pas entré dans le A, ils ont B. Mais bon, unlucky, ouais, coup, c'est, ça a été très close. Classe le map à 16-13. Voilà, on se voit pour faire une petite interview d'ici peu. En available. Il a fait ça, il m'a fait ça, oui. On fera une petite interview. Je pense qu'ils sont là. Maintenant, H2O, non, ou l'ombre d'accord. Donc, on verra, je compte l'interview. Ok. أورا نهدس سلام السلام عليكم H2O سلام عليكم جول بليت لا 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 نهضروا لا لا دير انت دير انت انترفيو دوك جبنا لكم H2O دير انترفيو سيو الله اكبر دوك واش نقول لكم جي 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 ويل بليت يعني شغل انفر كملت هكا مي بون سي الجو على كل حال مهدي دو كوتي لا جيم تاعكم سيتي سايد ديالكم ميتي بتات كان هذاك الجاب في البي اللي كانوا ميكسبلواتيني ولا ليكزاك البي تاعهم تري بروب مي هذه هي يا حسره بدينا وحنا كنا راح نكملوا يا اخو الله يهديك الله يهديك يا اخو واش نقولوا لكم عاودوا ماما وما يلعبوا مليح ماما يزون جوي بيان ميم 4v5 ما حبوش يطلقوا
جيريتو بيان سيتي سايت تاعكم كان انتيك بلاك البي هذاك فوزوري بو جيري واخر والله البي مع الاول كانت هضره كانت هضره كانت الهضره بزاف الدور في التياس وانا ما نحبش الهضره شغل لا بالك بصح شنو جبدنا سلام انا جبدتو اليوم مم ربحتهم ايكو واش خالتي واش راكم ما ربحونا ايكو احنا شاريين فول اكا واحد دار كريدي باش راها الاخرين 57 الاخر بوش علي لا دبري وي وي توشي لا توشي ويجو بيان يجو التايمينغ ان لوكي خلاص هكا اون غي ايمي بالك نشوفوها ميبي كلوزر 5 في 5 بوركوا با اوفر تايم سورتو انشنت فيرست تايم وي ان توكا فوالا نتوما راكم في الوينر براكت بروشين جيم بيست اوف وان تربحوها راكم كاليفي ديريكت نويشيو جود لوك 15 افريج في اللور براكت الله توكا فوالا ليكيب راهي اونر موان 10 واش نقولوا لكم اذا كش ما حبيتو تجوزو ميساج ولا والله الميساج بون قولوا لهم ميرسي لور